بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اللهم صل. صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. خاندانِ سیدہ تے بلند تر صلوات۔ دعا دی مدد ہے، میں ذکر شروع ہی کر ݙیواں۔ ہک حسین ترین صلوات پڑھو، اللهم صل على۔ سورہ قاف وچ ارشادِ ربوبیت ہوندا ہے، المال والبنون زینة الحیاة الدنیا۔ قرآن دی آیت سݨ کے طبیعت گھبری تاں نہیں ڳیا؟ میں قرآن دی رو نال تہانوں اڄ شہزادہ امیر قاسم سݨوینداں۔ سورہ قاف وچ میں عرض کیتا ہے، فرمانِ ایزدی، المال والبنون زینة الحیاة الدنیا۔ اللہ فرمیندا ہے، مال اتے بیٹے، مال اتے بیٹے، روایت نہیں، آیت ہے۔ مال اتے بیٹے بندے دی زینت ہن حیاتی تے دنیا دی۔ مال اچ ہی فرق ہے، بیٹاں چ ہی فرق ہے۔ بسم اللہ۔ قبلہ محترم، ڳل دے نال رہوݨا ہے۔ یقیناً اس مجمع تے میکوں توقع ہے، کوئی لفظ میݙا مس نہ ہوسی، کوئی لفظ ضائع نہ ہوسی۔ قانونِ عربی ہے، عربی دا قانون ہے، عربی دے کلیے دا، قاعدے دا قانون ہے، جتھے الف لام آ جائے، او خصوصیت دا معنی ݙیندا ہے۔ المال، مال حرام دا ہی ہوندا ہے۔ المال توں مراد پاکیزہ مال۔ سمجھ آ ڳئی ہے؟ میں مثال ݙے کے سمجھاواں، سال دا 365 دن ہے، ایویں نا؟ یوم غدیر نوں اللہ قرآن اچ فرمائے، الیوم اکملت لکم دینکم۔ کہیں ݙیہاڑے کوں اللہ الیوم نہیں سݙا، یوم غدیر کوں اللہ پیا آہدے الیوم، خاص دن جو علی دی ولایت دا اعلان ہوئے۔ شاید اڄاں کناں میݙے سرداراں مہرباناں نہیں سمجھا یا میں نہیں سمجھا سنگا۔ فاطمہ نام دیاں، طاہرہ فاطمہ نام دیاں ہزاراں، لکھاں، کروڑاں نہیں، اربہا مستوراں ہوسن، لیکن اپݨی دختر نیک اختر دے متعلق پیغمبر فرمائے، الفاطمۃ بضعۃ منی۔ سمجھ آندی پئی ہے؟ ایویں المال یعنی پاکیزہ مال، سارا مال نہ، حرام دا ہی مال ہے نا۔ المال، المال توں مراد پاکیزہ مال۔ سرکار پیغمبر نے ہک صحابی توں پچھا، تیݙے کنے اٹھ کتنے ہن؟ اوں آکھے، سئیں میݙے پنج اٹھ ہن۔ تیݙے بیٹے؟ المال دے اڳوں وت ہے والبنون، واو دے اڳوں وت الف لام ہے، بن دی جمع بنون، بیٹے۔ سرکار پچھدن، تیݙے بیٹے کتنے ہن؟ اوں آکھے، پتر ہک ہے۔ ٻیا صحابی نال ٻیٹھا، او کن نپݨ لڳ ڳئے۔ سرکار پچھدن، اوئے توں کن کیوں نپیندا ہیں؟ اوں آکھے، کن نہ نپاں سائیں، تیں سردار دے سامݨے ایں جھوٹ مارݨ دی جرات کیویں کیتی ہے؟ مولا، ایندا تاں 100 اٹھ ہے۔ اے آہدے میݙے پنج ہن۔ علم نبوت، علم رسالت نال پیغمبر ڄاݨدے ہن۔ مجمع عام تے صحابہ تے ڳل ظاہر کرݨا چاہندے ہن۔ مولا، وت ݙوجھا کوڑ، بیٹے ایندے چار ہن، ایں آکھے میݙا ہک پتر ہے۔ اے نوجوان بیٹاں واسطے تبلیغی جملہ ہے۔ سرکار پچھدن، اوئے توں آہدا ہے میݙے پنج اٹھ ہن، اے آہدا ہے ایندے 100 ہن۔ توں آہدا ہے میݙا بیٹا ہک ہے، اے آہدا ہے پتر ایندے چار ہن۔ اوں آکھے، سائیں، ناں دے تاں میݙے 100 اٹھ ہوسن، لیکن ہک مومن سوالی بݨ کے آیا، اوں آکھیا، میں بیٹی دا رشتہ اٹھاوݨا ہے، پھردا نہ، فی سبیل اللہ، اللہ دے راہ تے میری مدد کر۔ 100 چوں پنج اٹھ میں اوکوں ݙتے، جیڑھے میݙے کمے آوݨے ہن، او میݙے پنج ہن، 95 ٻنہاں دا ہے۔ واہ واہ۔ تے ݙوجھی ڳل کیویں؟ اے آہدے تے ایندے پتر چار ہن، توں آہدے ہک ہے۔ سائیں، جیڑھا تہاݙا حبدار ہے، جیڑھا نیک سیرت ہے، نمازی ہے، جیڑھا میݙا فرمانبردار ہے، او ہک ہے، ٻئے تریہے بیکار ہن۔ واہ واہ۔ اس واسطے ارشاد رب العزت ہوندا ہے، المال والبنین۔ والدین دا فرمانبردار جیڑھا بیٹا ہووے نا، قرآن دی رو نال اوہو صحیح پتر ہے۔ بیٹے ناراض تاں نہیں تھی ڳئے؟ اللہ بھاویں لیکن نیکن چہرے ݙسیندے پئے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ رسالت! نعرہ حیدری! نعرہ حیدری! آواز بلند تر صلوات! ماشاءاللہ۔ نوجوان بیٹاں نوں ڳل چنڳی لڳی ہے، تے انہاں نعرہ لوائے۔ صلوات روحانیت نال پڑھو۔ المال والبنون زینۃ الحیاۃ الدنیا۔ پاک خاندان دے میݙا محترم مجمع، جتنے اسمائے مبارک ہن، سارے خانوادہ تطہیر دے نام پاک اللہ رکھن۔ کئی نام وحی دے ذریعے ݙسے ڳئے ہن، کئی نام پاک الہام دے ذریعے ݙسے ڳئے ہن۔ وحی ہوندی ہے نبی کوں، الہام ہوندا ہے امام کوں۔ جے تئیں رسالت مآب بظاہراً موجود ہن، ظاہری صورت وچ پاک خاندان دے نام وحی دے ذریعے ݙسے ڳئے۔ جیڑھے ویلے سرکار رسالت مآب دا وصال ہو ڳیا، امامت دا سلسلہ شروع تھیا، پاک خاندان دے نام الہام دے ذریعے ݙسے ڳئے۔ تھوڑے جیہے تجسس ہے تہاݙے چہراں تے۔ وحی تے الہام وچ میں ݙسݨا چاہناں، فرق کیا ہے؟ وحی ہوندی ہے قبلہ سائیں انبیاواں نوں، یعنی اللہ دا نبی، اللہ دا پیغام، میسج، سنیہا، حکم، آرڈر، اللہ دا حکم سݨݨ واسطے نبی کوں فرشتے دا ذریعہ ضرورت ہے۔ ڳل سمجھ آئی اے؟ ٻولو نہیں، چلو ایویں سر لݙاؤ ٻیٹھے۔ تے بہتر تاں ایویں رہسی بھئی سر زیادہ وزنی ہے، زبان ہلکی ہے سر نالوں، تھوڑی جئی زبان ہلاؤ۔ ہک صلوات پڑھ لو، اللہم۔ وحی تے الہام دا میں فرق پیا ݙسیندا۔ وحی ہوندی ہے انبیاواں کوں، یعنی اللہ دا حکم سݨݨ لئی، سݨݨ واسطے نبی کوں فرشتے دا ذریعہ درکار ہے، ضرورت ہے۔ الہام ہوندا ہے امام کوں، اللہ دا حکم سݨݨ واسطے امام کوں فرشتے دا ذریعہ نہیں چاہیدا، ڈائریکٹ ڈیلنگ ہوندی ہے۔ واہ واہ، حیاتیاں ہون۔ مہربانی۔ معلوم ہویا امامت دا عہدہ افضل ہے نا، تائیں تاں ابراہیم خلیل اللہ جد الانبیاء وی ہائی، نبی وی ہائی، رسالت دا عہدہ وی ہائی، رسول وی ہائی۔ خواہش کیتی، میݙا اللہ مینوں امام بݨا۔ قرآن چ لفظ ہے للناس اماما۔ توجہ ہے، یعنی اپݨے زمانے دے بندیاں دا امام بݨا۔ نہ پہلاں دا ہا، نہ قیامت تئیں آوݨ والے بندیاں دا ہا، اپݨے دور دے بندیاں دا امام بݨ ڳیا۔ تے اللہ نے حجاب ہٹا گھدے۔ تھکے تو نہیں ٻیٹھے؟ مولا تہاکوں سلامت رکھے۔ میں دور نہ چلا جاواں۔ تساں ایام محرم ہن، ہر جا تے مجالس دا سلسلہ جاری و ساری ہے۔ تقاضۂ بشریت ہے، بندہ تھک ہی ویندے۔ میں کجھ اختصار دے نال چلدا آواں۔ وحی دے ذریعے نام ݙسے ڳئے یا الہام دے ذریعے؟ اللہ فرمیندے، المال والبنون زینۃ الحیاۃ الدنیا، پاکیزہ مال، بیٹا ݙکھائے میݙو، ٻوہے دو نہ ݙیکھو، کیونکہ قرآن دا پڑھݨا سنت مؤکدہ ہے۔ جئیں کن تے آواز ونڄے، قرآن دا سݨنا واجب ہو جاندا ہے۔ اساں ایں سنت مؤکدہ تے واجب توں ڳل چلی اے، ایں واسطے بھائیاں تے اعتراض نہ کردے۔ آہدے ہیں قرآن دا شبینہ پڑھاوݨا ہے تاں دن دا پڑھاؤ، شبینہ ہی نہ رہسی، ݙینہہ کوں جو قرأت ہوسی، کیونکہ راتی کوں جو قرآن پڑھیندے ہو، ختم کریندے ہو، ساری رات حفاظ حافظ لڳے رہندن، کیونکہ قرآن دا پڑھݨا سنت مؤکدہ، جئیں جئیں کن تے آواز ونڄے، قرآن دا سݨنا واجب ہو جاندا ہے۔ سپیکر دی آواز ہوندی ہے، ساؤنڈ سسٹم ہوندا ہے، دو دو میلاں تائیں آواز جاندی ہے قرأت دی۔ رات the time ہوندا ہے، کوئی بندہ کہیں حالت اچ، کوئی بندہ کہیں رنگ اچ، اے سارا جرم اوہی تے ویسی جیڑھا بانی بݨا پھردا ہے۔ توجہ ہے؟ تو میݙا مقصد انتہا، میں ڳل مینوں کرݨی پئے ڳئی۔ مولا تہاݙی حیاتی کرے۔ میکوں خوشی تھیندی ہے جو نوجوان میݙی ڳل توجہ نال سݨدے وی ہن، سمجھیندے وی ہن، تے ٻچے نوخیز ہو کے مجلس وچ ٻلیندے وی ہن۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اللہ پیا آہدا ہے، چنڳا مال، پاکیزہ مال تے نیک بیٹا، نیک پتر، نیک بیٹا بندے دی حیاتی دنیا دی زینت ہے۔ تے جݙاں تیݙی سئیݨ مخدومہ شام دنیا تے آئی ہے، اینوں اللہ فرمائے جو نیک بیٹا زینت ہے۔ دھی دا نہیں آکھا قرآن وچ، نیک بیٹے دا آکھس، البنون ہے نا جی۔ چنڳا پتر او بندے دی زینت ہے۔ جیڑھے ویلے تیݙی سیدہ زینب دنیا تے آئی ہے نا، تیݙی طاہرہ مخدومہ سیدہ زہرا آہدی ہے، یا علی، آوݨ والی بیٹی دا نام مجوز فرماؤ۔ سرکار علی فرمیندن، سیدہ زہرا، تہاݙے علم وچ ہے، میں اپݨے سردار محمد تے کہیں مسئلے چ سبقت نہیں کیتی۔ جنہاں کوں سمجھ نہ آوے، اوندی لیگلی مجبوری ہے۔ سمجھ جو نہیں آئی، بیچارہ کیویں ٻولے؟ جئیں حلالی خون نوں انہاں دے فضائل دی سمجھ آ جائے، اوں موالی تے حلالی خون تے واجب ہو جاندا ہے ٻولݨا، کیونکہ ٻول کے تساں تائید کردے ہو، واقعی ساݙے سردار اے جھئیں شان دے مالک ہن۔ بی بی آہدی ٻچی دا نام رکھو۔ واہ واہ، مظفر گڑھ توں بندے آ ڳئے۔ بی بی the نام رکھو۔ تے تساں فرمیندے ہو، میں تہاݙے بابے تے اپݨے سردار محمد تے کہیں مسئلے چ پہل نہیں کیتی، سبقت نہیں کیتی۔ اچھا، وت میݙے بابے کولوں ڄلو، آہدے ہیں آوݨ والی ٻچی دا نام رکھو۔ جناب علی سیدہ طاہرہ بیٹی کوں چا کے پیغمبر اسلام دے کولوں آئے، بابا جان، آوݨ والی بیٹی دا نام تجویز فرماؤ۔ سرکار ختمی مرتبت امتحاناً فرمیندن، سیدہ طاہرہ میݙی دھی، میکوں پک ہے تیکوں علی دے علم تے رائی دے داݨے جتنا ہی شک کوئی نہیں۔ واہ واہ۔ میں علم دا شہر ہاں تے اے در ہے۔ اپݨے شوہر علی کنوں ایندی بیٹی جو ہے، نام کیوں نہیں وی رکھایا؟ بابا جان سامݨے ٻیٹھے علی، میں آکھے نام رکھو۔ جواباً فرمائس، میں اپݨے سردار محمد تے کہیں مسئلے چ سبقت کدی نہیں کیتی۔ ایں واسطے اساں ݙوہیں ٹر کے آئے ہیں، ایندا نام تجویز کرو۔ میݙا مولا ݙیکھ کے فرمیندن، بیٹی، دھی زہرا، جیویں علی میݙے تے، ہݨ میں چہرے پڑھنے ݙیکھاں کیکوں ہی سطر دی سمجھ آئی ہے۔ جیویں علی میݙے تے سبقت نہیں کریندا، میں محمد اللہ تے سبقت نہیں کریندا۔ زندہ باد۔ واہ واہ۔ واہ واہ۔ زندہ باد۔ میں مجلس ہی پڑھ چھوڑی۔ بانی مجلس دی توفیقات مولا اضافہ کرے تے مولا تہاݙیاں جوانیاں سلامت رکھے، بزرگاں دا سایہ قائم ہے۔ بسم اللہ۔ میں اللہ تے سبقت کدی نہیں کیتی۔ ایہے ڳلاں ہن یا فنزل جبریل، جبریل دا نزول تھیا۔ اللہ دی ذات بعد تحفہ درود سلام دے فرمیندی ہے، میں محمود آہم، تینوں محمد بݨایم، میں اعلیٰ ہاں، تیݙے ویر نوں علی بݨایم، میں فاطر ہاں، تیری دختر نیک اختر نوں طاہرہ فاطمہ بݨایم، میں محسن حقیقی ہاں، تیݙے ہک لال نوں حسن بݨایم، میں قدیم الاحسان ہاں، تیݙے ݙوجھے لال کوں حسین بݨایم، جیڑھی اڄ آئی اے، اے پیو دی زینت اے، ایکوں زینب بݨایم۔ ہݨ اتھائیں نتیجہ میں نہیں ݙیوݨا، تساں ݙیوݨا ہے۔ تساں جج بݨ ونڄو، تساں نتیجہ ݙیوݨا ہے۔ قرآن اچ اللہ فرمائے، نیک چنڳا پتر بندے دی زینت ہے، حیاتی تے دنیا دی۔ انوں اللہ دختر نیک اختر سیدہ زینب علی دی بیٹی واسطے حکم پیا بھیڄیندا ہے جو ایندا نام ہے زینب، پیو دی زینت۔ سردار اسد شاہ صاحب، بیٹا ہک منٹ، قبلہ سائیں، سادات و مومنین، نوجوان طبقہ، حسنین شریفین کریمین معظمین جئیں جوانان جنت دے سردار امامین جئیں پتر وی موجود ہن۔ اللہ ڄاݨے سیدہ زینب کتنی عظمت دی مالک ہے جو انہاں پتراں دے ہوندے پیو دی زینت بݨی۔ واہ واہ۔ زندہ باد۔ کیا بات ہے یار۔ عظیم لوگو، عظیم مجمع ہے۔ میں آپ نوں خوش قسمت سمجھداں، ایسے اچھے ماحول نال 10، 12 ݙینہہ میݙا واسطہ پئے۔ تساں جیوو، بزرگاں دا سایہ تہاݙے تے قائم رہے، صالح اتے نیک بݨو۔ المال والبنون زینت الحیاۃ الدنیا، پاکیزہ مال، چنڳا پتر بندے دی زینت حیاتی تے دنیا دی۔ ایں ضمن اچ تاں آکھݨا چاہنداں، 47 ہجری، واہ واہ، پہلے لفظ توں کئی پہنچ ڳئے۔ 47 ہجری، 7 شعبان نوں حسن دے ویڑھے چ ہک پتر آئے۔ واہ واہ۔ پاݨی دا گھٹ۔ نبوت رسالت دا سلسلہ تاں مک ڳیا۔ محترم توجہ، جیڑھے سلجھے ہوئے چہرے ٻیٹھے ہو، نبوت رسالت دا سلسلہ تاں منقطع ہو ڳیا، ہݨ امامت دا سلسلہ شروع ہے۔ جیڑھے ویلے شہزادہ حسن دا، جیندی اڄ مخصوص مجلس ہے، دنیا تے تشریف لے آئے، بی بی آکھدی ہے، مولا، تہاݙے مسموم مولا حسن نوں آوݨ والے بیٹے دا نام تجویز فرماؤ۔ جناب حسن فرمیندن، شہزادے دی امی فروا، چند منٹ توقف کر، یعنی چند منٹ انتظار کر، میکوں اللہ دے حکم دی انتظار ہے۔ پہلے میں ݙسا ڳیا، پاک خاندان دے نام وحی دے ذریعے یا الہام دے ذریعے ݙسے ڳئے۔ تھوڑے تھوڑے جئے لمحات توں بعد جناب حسن المجتبیٰ تبسم فرما کے فرمیندن، فروا، تیݙے آوݨ والے بیٹے دا نام اللہ نے تجویز کر بھیڄا ہے قاسم۔ ایندا نام ہے شہزادہ قاسم۔ ایں گھر دیاں جتنیاں مستوراں ہن، عالمہ فاضلہ ہن۔ بی بی آکھدے، مولائے ممکنات، تہاݙے پاک ناماں دے پچھوں کوئی وجہ ہے؟ تیݙی جد دا نام، تیرے نانے پاک دا نام ہے محمد، جیندی کثرت نال تعریف کیتی ونڄے، جیندے تے تعریف مک ونڄے۔ محمد دا معنی، اس واسطے انہاں دا نام محمد۔ تیݙے بابے دا نام علی، لفظ علی علو توں آئے، علو معنی آخری بلندی۔ جیڑھے ویلے تیرا بابا علی کعبے کوں بتاں توں صفا کرݨ لڳا ہا، محمد مونڈھا جھکایا، علی کندھے تے سوار ہویا۔ پیمبر پچھا، یا علی، میݙے کندھے تے جو سوار ہیں، پچھ سڳداں اچا کتنا ہے؟ تاں علی جواباً عرض کیتا، مولا، میں تہاݙے کندھے تے سوار ہو کے اتنا اچا تھی ڳیاں جو عرش معلیٰ دے کنگراں نوں ہتھ لاواں تاں لا سڳداں۔ سنی شیعہ علماء توں پچھ، میں ذاکر دی ڳل اگر نہ منے تاں، صرف شیعہ نہیں، اہل سنت بھراواں دے علماء توں پچھ، سرکار محمد دے کندھے تے کلمہ طیبہ لکھا ہویا۔ توں جو آہدا ہیں، توں جو آہدا ہیں، اے اساں وانگوں ڄمدن، اساں وانگوں کھاندن، پیندن، ساری زندگی دی غذا محمد تے علی دی 2.5 سیر جو۔ اوئے ملا، توں 10 کلو ہک ٹائم کھاندا ہیں، تیں وانگوں ہن؟ کلمہ طیبہ لکھا ہویا کندھے تے۔ میں تیکوں انعام ݙیساں، جیڑھی میں غریب سید دی تھوڑی جئی جائیداد ہے، تیکوں لکھ ݙیساں۔ توں کہیں قرآن دے ہک حرف تے پیر ہی رکھ ݙکھا تے مسلمان ہی بݨ کے رہ۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ علی دے اتھاں قدم ہن جتھاں کلمہ طیبہ تحریر ہے۔ تاں تینوں منݨا پوسی، تیݙی نوع علیحدہ ہے، انہاں دی نوع علیحدہ ہے۔ اے اور ہن، توں اور ہیں۔ توں اونویں وی اور ہے۔ الف اتھاؤں لکھیجے نا، واو وت اڳاں، رے ملاں دے ویڑھے چ مکے۔ اے اونویں وی اور ہے۔ ایں اور دا معنی اور ہے۔ ہتھ بلند کر کے ٻہوں وݙا جیہا نعرہ حیدری۔ مولا، ڳل بھلی تاں نہیں؟ بی بی آہدی، مولا، تہاݙے پاک نام جتنے ہن، میں مزید تفصیل چ نہ ویندا، جوانی ماݨو۔ تہاݙے ناماں دے پچھوں کوئی وجہ ہے؟ ایں تہاݙے بیٹے دا نام اللہ نے تیں ملہم الالہام، اس دے کوں الہام دے ذریعے قاسم فرمائے۔ ایندے قاسم ہووݨ دی وجہ کیا ہے؟ ہے۔ مولا نے وجہ ݙسی ہے۔ تساں مومناں دی تے تساں دے مومناں دے ٻچاں دی اتھاں خوش قسمتی ظاہر تھیسی۔ توجہ ہے؟ مولا فرمیندن، ایندا قاسم نام ایں واسطے، شہزادے دی امی تیݙے علم وچ قاسم دا معنی ہے تقسیم کرݨ والا، ونڈاوݨ والا، ونڈاوݨ والا۔ بروز محشر میݙا بابا امیر المومنین جیڑھا کوثر ونڈیسی، جنت ٹکٹاں رسیداں تقسیم کریسی، بزرگ مومناں چ، وݙے مومناں چ، وݙا توں مراد اے ہے بھئی جنہاں دی سن زیادہ ہے، بزرگ مومناں دے وچ کوثر میݙا بابا علی ونڈیسی، تے جیڑھے مومناں دے نوخیز ٻچے دنیا توں چلے جاندن، انہاں چ کوثر ایہو میݙا شہزادہ ونڈیسی۔ واہ واہ، واہ واہ، کیا ہی بات ہے۔ شاید میکوں کجھ محسوس ہوندا پئے، میں طول ہی کر ڳیا تہاݙی محبت اچ۔ تساں جو گھٹ وٹ ونڄو ہا تاں میں ݙوجھی سطر ہی نہ پڑھاں۔ تساں جو انج دا پیار ݙیندے ہو تاں میݙے اڳوں باب کھل ویندن۔ ہݨ شہزادے دی مخصوص مجلس ہے، اگر تہاݙی اجازت ہووے، دو جملے صرف اور صرف علی دے پوترے دی بہادری دے نہ پڑھاں، جو سید نرے مریندے نہیں رہ ڳئے بلکہ مریندے وی رہ ڳئے۔ ہک ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ نعرہ رسالت! نعرہ رسالت! نعرہ حیدری! نعرہ حیدری! واہ واہ، ماشاءاللہ۔ 10 محرم دا دن ہے، خیام اچوں رخصت جاوید لے کے میدان اچ آئے۔ کئی سو سپاہی فنار کیتے، گھوڑے دی واڳ ٹٻے تے موڑیے، رجز پڑھ کے ہکل ݙے کے تیرا میرا شہزادہ آہدے او عمر اتے شمر، کوئی ٻیا جوان ہی تاں بھیڄ، تیکوں ہݨ تائیں کہیں نہیں ݙسا، اساں سارے چھوٹے وݙے جو علی آئے۔ جیڑھا انہاں ݙیہاڑے نہیں تھکدا، میں اوندا ذمہ دار ہاں۔ جیڑھا انہاں ݙیہاڑے نہیں تھکدا ہے، اوں عاشق حسین دا میں ذمہ دار ہاں، او ٻولیسی۔ مورخین لکھدن، عمر اتے شمر اے طعنہ سݨݨ نال انہاں آپس اچ میٹنگ کیتی کہ ارزق ملعون، نامی گرامی پہلوان، جوان، جنگاور، بہادر ساݙے کولوں موجود ہے۔ اے آپ اوندی بہادری دے قائل ہن، جیڑھا ہزاراں نال ہکلھا لڑ ویندا۔ اوندے کنوں ویندے ہیں۔ اے نوخیز ٻچہ ساڳی علی دی شجاعت دا جوہر نظر آندا ایندے اچ۔ اوکوں آہدے ہیں، توں ایندے نال جنگ کر۔ اے عمر اتے شمر ٹردے ہوئے ارزق ملعون دے خیمے چ آئے، جیڑھا مایہ ناز سپاہی یا جرنیل ہووے ہا نا، تے ٻہوں وݙا بہادر ڳݨا ونڄے ہا، اوندے خیمے تے ہک جھنڈا ہوندا ہا۔ سمجھیندے پئے ہو؟ جیڑھے کتب دا مطالعہ کردن، او تائید کریسن۔ اے عمر اتے شمر ایں ملعون دے خیمے چ داخل تھئے، ایں اٹھی کے استقبال کیتا ہے۔ اے آہدن، ارزق، تیکوں پتہ ہے اساں کیوں آئے؟ اے آہدے، کجھ کجھ میں سمجھ ڳیاں۔ اے ایں واسطے آئے، شہزادہ تاں ݙاݙے علی آلے جوہر ݙکھیندا پئے۔ ساݙے کئی سو سپاہی فنار کر چھوڑے نس۔ توں ونڄیا، ایندے نال توں جنگ کر، اساں ݙوہاں تیرا انتخاب کیتا ہے۔ اے منہ چڑھا کے آہدا ہے، افسوس ہے تہاݙی حالت تے، تہاݙا لشکر میں چھوڑ ونڄاں؟ میں ایݙا عظیم بہادر ہاں، میݙے دل دی دیرینہ خواہش ہے اوں دور اچ ہوواں ہا، ایندے ݙاݙے حیدر کرار نال جنگ کراں ہا۔ توں میکوں اوں علی دے ایں نوخیز پوترے نال لڑیندیں؟ اے آہدن، نوخیز تے ٻال نہ سݙ، اے صاحب کمال ہے۔ خوبی او ہوندی ہے جیڑھی مخالف منے۔ ہیں، ٻال نہ سݙ، اے صاحب کمال ہے۔ اے آہدا، اچھا، تہاݙے اصرار تے میݙے کنوں میݙے چار پتر موجود ہن۔ تیکوں فنون شجاعت ݙکھا ݙیسن۔ تیݙا مقصد ایہو ہے، قاسم دا سر لہا ݙیسن۔ ایں پہلے پتر کوں بھیڄا ہے، توجہ ہے؟ شہزادے دے مقابلے چ آئے، فوراً توں پہلے فنار ہویا۔ وت ݙوجھے کوں بھیڄس، تہہ تیغ ہویا۔ تریجھے کوں بھیڄس، تریہے مردار مردار ہو ڳئے۔ تھوڑے بنداں ایں لفظ نال دلچسپی لئی۔ وصل نہ چھلوایا کرو، کوئی اشارہ ہی سمجھا کرو۔ تریہے مردار، مردار تھی ڳئے۔ تریہاں پتراں دا افسوس تاں ایکوں تھیا، تے ولا ݙیہدے جو عمر اتے شمر اچانک وت ایندے خیمے چ آ ڳئے تے ناراضگی آلا لہجہ استعمال کریندے ہن، ناراضگی آلا، کاوڑ آلا۔ عرض تیکوں جو اساں آکھا، تیݙی تاں تک نہیں پئی، تیں تاں آکھے ٻال ہے، میں ٻال نال لڑاں۔ تے ہݨ ݙسا۔ آہدے اچھا، تساں سچ آہدے پئے ہو، گھبراؤ نہیں۔ میݙے کولوں جیڑھا میݙا چوتھا پتر ہے نا، او میں سواں پورا، میں وانگوں مکمل بہادر ہے۔ ہݨ ݙیکھ جو گھندے ہو۔ اے آہدن اچھا، اوکوں بھیج ݙیکھ، توں پشیمان ضرور ہوسیں، اساں آہدے پئے۔ مورخین لکھدن، چوتھے پتر کوں تیار کیتا، کجھ صدقہ نثار کیتا۔ شاعر آہدے، چوتھا جوان آیا جاں قاسم دے روبرو۔ تساں دعا کیتی، لجپالا لجپالی کیتی، سید دا جنگ تینوں مینوں سامݨے نظر آ ویسی۔ چوتھا جوان آیا جاں قاسم دے روبرو، تے ور چڑھا لعین نے کیتی ہے گفتگو۔ سید ݙیکھ کے آہدے، معلوم ہویا موت دی تیکوں ہے آرزو۔ ہاں ناز کن کہ ثانی نہیں میݙا چار سو۔ میں اتنا اپݨے آپ تے ماݨ کرینداں، چوہاں پاسے میݙا ثانی کوئی نہیں۔ کمینہ آہدے، سرکش ہووے ہزار، میݙے مقابلے چ میݙے باغی ہزار ہووے، سرکش ہووے ہزار، مگر سرنگوں کراں رستم جہیں جوان دی حالت زبوں کراں۔ حیدر کرار دا حیدر پوترا، تیرا میرا شہزادہ حسن دا لال آہدے، کمینہ، اپݨی تعریف بیان کیتی ہے، اپݨا رجز پڑھئی۔ میݙا تعارف سݨ، میں کیڑھے خاندان دے نال تعلق رکھݨے والا فرد گرامی ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ زندہ باد، زندہ باد۔ ناراض تو نہیں ٻیٹھے؟ سید آہدے، ہاں شیر، شیر حق دی، حق اللہ، حق دا شیر کون ہے؟ تساں حلالیاں دا مولا علی۔ او تاں بندہ مرد حلالی ہے جیڑھا علی کوں اپݨا مولا مندا ہے۔ محمد آہدے، میں نہیں آکھاں۔ حق دا شیر کون؟ تساں حلالیاں دا مولا علی۔ شہزادہ اپݨا رجز پیا پڑھدا ہے، رجز، تعریف، تعارف۔ ہاں شیر، شیر حق دی شجاعت ݙکھا ݙیساں، کر گرد تیں نامرد کوں گردوں ہلا ݙیساں۔ سید آہدے، چاہاں، چاہاں جے تیݙے نقش جوانی مٹا ݙیساں، ہاں آسماں زمین کوں مٹی بݨا ݙیساں۔ زندہ باد ملتان والے، زندہ باد۔ نعرے آلی آپ مہربانی کیتی، وت رل کے تاں مارو ہتھ بلند کر کے حیدری۔ ہاں آسماں زمین کوں مٹی بݨا ݙیساں۔ شہزادہ آہدے، مانج شیر حق دے ݙاݙے علی وانگوں کیا کراں، مانج شیر حق دے۔ اسد بھائی تھک نہیں ڳئے تئیں سطر تے توجہ۔ مانج شیر حق دے میں نعرہ اگر کراں، دست خدا دا دست ہاں زیر و زبر کراں۔ زندہ باد۔ واہ واہ، کیا بات ہے، واہ واہ۔ اے آہدا ہے شہزادہ وار کر۔ سید فرمیندن، پہلا وار کرݨا ساݙے خاندان دا دستور نہیں۔ اے آہدا شہزادہ معمول دستور ہے یا نہیں؟ میں آہدا پیاں کھلی چھٹی ہے، پہلا وار تساں کرو۔ سید تبسم فرما کے فرمیندے، کمینہ، میں پہلا وار کیتا، وت اپیل دی گنجائش ہی نہ راہسی ہا۔ وار کر گھن، حشر تے ارمانی راہسیں۔ ملعون دا وار، تیرے سردار قاسم دا وار، ݙوہاں جواناں دا وار، شاعر نے ہکی مسدس اچ لکھا ہے۔ اے رباعیاں نہیں، مسدس ہن۔ مسدس دا لفظ ہے سادس توں۔ چھیں دے ہندسے کوں، چھیں دے ہندسے کوں عربی اچ سادس آہدن۔ ایں واسطے مسدس کوں مسدس آہدن جو سادس توں مسدس دا لفظ ہے جو چھیں سطراں ہوندیاں۔ رباعی دا لفظ ہے اربع توں، اربع چار دے ہندسے کوں عربی اچ اربع آہدن۔ اس واسطے رباعی کوں رباعی آہدن جو رباعی دیاں چار سطراں ہوندیاں۔ اے مسدس ہکے، ݙوہاں جواناں دا وار ہکے مسدس اچ۔ شاعر آہدے، ظالم علم کیتی تلوار آبدار، تاں کیا ہویا بیدار اسپ کوں کیتا۔ اسپ فارسی دا لفظ ہے، گھوڑے کوں آہدن۔ بیدار اسپ کوں کیتا دلبند شاہ سوار۔ قاسم دے سر تے وار کیتا آن نابکار۔ کئی تاں جاڳدے ٻیٹھے ہو، رد کر کے وار موذی دا قاسم نے کیتا وار۔ آہا، واہ واہ، مہربانی چاچا سائیں۔ رد کر کے وار موذی دا قاسم نے کیتا وار۔ کیویں؟ قاسم نے تیغ ماری، شہزادے دے غلاماں نوں سطر سݨوینداں۔ قاسم نے تیغ ماری، اچھل کر لعین تے، تلوار کپ لعین کوں پہنتی زمین تے۔ واہ واہ۔ تساں تھک ونڄو ہا تاں میں اتھائیں ختم چا کراں تے میں سہرا پڑھنا شہزادے دا۔ لیکن ہݨ خلوص نال تھکݨا نہیں، 1.5 منٹ اجازت پیا چاہنداں، خلوص نال۔ ہے نا اجازت؟ چوتھے پتر دی موت دی خبر ارزق کوں ملی۔ شالا دشمن محمد آل محمد نوں نت ایہے خبراں ملن۔ چوتھے پتر دی موت دی خبر ارزق کوں ملی۔ درد اولاد دا مثل نشتر دے کم کرݨ لڳا، ارزق دے سوڑے دم کرݨ لڳا۔ جیڑھے لفظاں دے قدردان سخنور ٻیٹھن، اے اپݨے آپ نوں مسلح کر کے، یعنی اسلحہ لڳا کے، اپݨے آپ نوں مسلح کر کے اسداللہ دے اسداللہ پوترے دے سامݨے آئے۔ مہربانی سے۔ اے آہدے، شہزادہ، تیݙی بہادری تاں شک ریہا کوئی نہیں جو توں بہادر ہیں، تے میں تیرے تے غالب وی آ ونڄاں، یعنی تیݙے تے میں ݙاڈھا تھی ونڄاں، تاں ہی میݙی بہادری دی شکایت ہے جو میں تاں ہزاراں نال لڑداں تے توں نوخیز ہیں، ٻال ہیں۔ لفظ ٻال ہے، حیدر دے جوش کوں جوش ہے۔ کمینہ، بکواس بند کر، ٻال آغوش مادر اچ ہوندن، تینوں پتہ نہیں اساں سارے کرار غیر فزار ہیں۔ اے آہدن، شہزادہ، چنڳی ڳالھ تے جو واپس خیمے ول ونڄ۔ سید آہدے، میدان کوں کنڈ ݙے کے ہٹݨا ساݙے خاندان دا دستور نہیں۔ اساں کرار خاندان ہیں، تساں فرار خاندان ہو۔ آہا، زندہ باد، زندہ باد۔ آہدا، شہزادہ، اچھا باقی فوج نال جنگ کریں، میدان کربلا چ کوئی اپݨا استاد رکھدا ہے تاں استاد کوں سݙ مار۔ سبحان اللہ۔ میں نوجواناں دی زیادہ لگن ݙیکھ کے، سارے لگن نال سݨدے پئے ہو، مولا دی قسم ہے، کوئی شک ہی نہیں۔ ٻچاں دی لگن ݙیکھ کے بطور گفٹ ادیب ذہناں نوں ہک ݙو سطراں ارسال کرداں۔ رد و بدل ہووݨی شروع تھئی ہے۔ اللہ دا حکم تھئے، جبریل، جی رب جلیل، تمام ملائک و مقربین کوں حکم ݙے، تسبیح و تقدیس، جیڑھا سلسلہ تدریس جاری ہے، بند کرے۔ ہائے ہائے۔ موکل آ انہیں آفتاب کوں حکم ݙے، چند منٹ کشیدگی خورشید توں بعید ہوون۔ خازن جنت کوں آکھ، تمام ساکنان جنت کوں دروازے جنت تے گھن آوے۔ خازن جہنم کوں آکھ، تمام جہنمیاں توں ہک لحظہ عذاب جہنم ہٹا کے انہاں کوں آکھ، دروازہ جہنم تے آ کے میدان کربلا دو نگاہ کرن، میݙے عاشق دے 3 ݙینہاں دے تسے بھتیجے دا جنگ ݙیکھن جو سید لڑدے کیویں ہن۔ آدم کوں انتظار ݙلوا، نوح کوں منتظر کر، یعقوب و یوسف، یونس جئے مونس کوں آکھ، جرجیس و ادریس کوں آکھ، کربلا چ آ کے سیس نوا کے قاسم دی جنگ ݙیکھن۔ جبریل، جی رب جلیل، اڄ دا لحظہ تمام ممکنات عالمین اچ ہڑتال کرا ݙے، علی اتے محمد کوں ݙسا ݙے، حسین دی کمائی ݙیکھن، قاسم دی لڑائی ݙیکھن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نتیجہ اے جتنی داد ݙتی وے، ایں توں ݙوڑی داد گھن کے نتیجہ تے میں سہرا پڑھدا شہزادے دا۔ آؤ جی، آؤ بیٹا، آؤ، ہک صلوات پڑھ لو اچی آواز نال۔ توجہ ہے میرے آلے پاسے؟ تہاݙا ہی دھیان ہے میݙو؟ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اے ملعون آہدے، کوئی استاد وی نا، توں میݙے نال جنگ نہ کر، باقی فوج نال کریں۔ اوں استاد کوں سݙ مار۔ میݙو ݙیکھو یار، اوں استاد کوں سݙ مار۔ میری مجال، کیونکہ دربار اتنا وݙا ہے، جتھاں عباس جیسا بادشاہ سر جھکا کے آندا ہے، میں تاں ٹکے دا وی نہ، میݙے مولا حسین دا نام اتنا وݙا ہے جو میں جئے حقیر فقیر نوں اتنا بڑا عزت دار بݨا چھوڑا ہے۔ جیڑھا ساری زندگی مجلس اچ نہیں ٻولا، شیعہ کیا توڑے سنی ہے، عقیدت رکھدا ہے تاں سنی آیا ٻیٹھا ہے۔ ہاں، زبان ہی ہے، عقیدت ہی ہے، او ٻولے کیویں نہیں؟ جیڑھے ویلے آکھس استاد کوں سݙ مار، سید آہدا ہے، تیکوں خبر نہیں میݙے ݙاݙے نے ہن کیتے جنگ ہزاراں۔ واہ واہ۔ چھیکڑی رباعی، چھیکڑی رباعی۔ بالخصوص نوجوان طبقہ جتھاں جتھاں ٻیٹھا ہے، تیکوں خبر نہیں میݙے ݙاݙے نے تیغ زنی، تلوار چلاوݨا ہاشمی خاندان دی قدیمانہ ملکیت ہے۔ تیکوں خبر نہیں میݙے ݙاݙے نے ہن کیتے جنگ ہزاراں۔ ٻال نہ سݙ میکوں فاتح اعظم کر کے بھیڄائے امکان دیاں سردارا۔ واہ واہ، واہ واہ۔ میکوں فاتح اعظم کر کے بھیڄائے امکان دیاں سردارا۔ توں جو آہدے استاد کوں سݙ، سید آہدے تیݙے ہر ملعون کوں یاد ݙیوینداں ہݨ احد دیاں سوڑیاں غاراں۔ اوئے جبریل کوں پر سمیٹݨے پوسن جے ہکل استاد کوں ماراں۔ مہربانی۔ اچھا۔ سارے آہدے ولا پڑھاں۔ ساریاں دی صلاح ہے۔ جنہاں دی صلاح کوئی نہیں، کر گھنو، ولا پڑھاں۔ یار، اگر یار تساں محسوس نہ کرو، میں معذرت کرساں۔ ولا دے بدلے جتنا وقت ان تے لڳسی، ایں توں وی چنڳی رباعی نہ پڑھاں چا؟ اجازت ہے نا؟ شہباز چٹان رسالت دا لتھا مار اݙاری بر وچ۔ ہائے ہائے۔ شہباز چٹان رسالت دا لتھا مار اݙاری بر وچ۔ طبقات سماوی ارضی کنب ڳئے، کائنات اٹھی تھر تھر وچ۔ جنہاں کوں سمجھ نہ آوے، اوندی لیگلی مجبوری ہے۔ جیکوں سمجھ آوے، اوں کنوں میݙا حق بݨدا ہے جو سید دا حق کھاوے نہیں۔ شہباز چٹان رسالت دا لتھا مار اݙاری بر وچ۔ طبقات سماوی، میݙو ݙیکھ، بندے دا پتر بݨ ٻہہ، نہ تاں میں کھلا چا کے اتھائیں لڳاساں۔ شہباز چٹان رسالت دا لتھا مار اݙاری بر وچ، طبقات سماوی ارضی کنب ڳئے، کائنات اٹھی تھر تھر وچ۔ او آہدے لاہوتیاں چھوڑ سجود ݙتی۔ لاہوتیاں چھوڑ سجود ݙتے، آیاں حوراں خلد دے در وچ۔ امکان دیاں شہزادیاں کوں آیا خیبر یاد سفر وچ۔ شہزادے دا شہزادے دا سہرا ہے۔ ایں سہرے اچ ہک شعر فضائل دا ہے، بس دو شعر مصائب دے۔ تے کہیں ایم پی اے، ایم این اے دا یا کہیں علاقے دے سردار دا بیٹا جو سہرا پاوے، اوں دھرتی دے، اوں علاقے دے باغ دے پھل ہوندن۔ جتھوں دا سردار ہوندا ہے، ڳل ذہن اچ نہیں آئی؟ اوئیں جھا دے باغ دے پھل ہوندن۔ تے پیغمبر فرمائے، جیندی زبان تے وما ینطق دی مہر ثبت ہے، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ میݙے حسن تے حسین جنت دے جواناں دے سردار ہن۔ فردوس برین حسین دی ملکیت ہئی۔ فردوس دے باغ اچوں حسین دے بیٹے واسطے، حسین دے بھتیجے واسطے حوراں پھل گھن آئین تے ہار بݨا کے آئین۔ جیڑھے ویلے فردوس برین دا بݨا ہویا ہار کربلا دے میدان اچ آئے، 12 مربع میل دا احاطہ خوشبو توں مہک ڳئے۔ ایہو سہرا لکھے تہاݙے نوکر، میں جناب نوں سݨوینداں۔ دعا دی مدد ہے، اللہ تہانوں آباد رکھے۔ یار وسدے رہو، حسین تہانوں آباد رکھے۔ میں بسم اللہ کراں۔ حسین راضی ہونے، دلوں دعا نکلدی ہے۔ ہک ہتھ بلند کر کے بہت بڑا نعرہ حیدری۔ ذرا ݙیکھ کے آئے بابا، ولا وی اچی آواز نال نعرہ حیدری۔ سݨاواں سہرا مالکا دا سݨاواں میں۔ واہ واہ، کیا بات ہے۔ حیدری۔ وسدے رہو، سارے آباد رہو۔ سݨاواں سہرا مالکا دا سݨاواں میں، سݨاواں سہرا مالکا دا سݨاواں میں، سݨاواں سہرا۔ اڳوں والے تھکے تاں نہیں وے؟ دا سݨاواں میں، سݨاواں سہرا مالکا دا سݨاواں میں۔ ماہ لقا چند دی صورت والا، یعنی چند دا ٹکڑا۔ کیڑھا ماہ لقا ہے جیندا سہرا جناب سݨنا ہے تے میں پڑھنا ہے؟ فرد ثانی تے توجہ۔ میں بسم اللہ کراں۔ سݨاواں سہرا مالکا دا، سݨاواں میں، سݨاواں سہرا مالکا دا، ہاں۔ سݨاواں میں۔ یوسف دا ثانی حسن دا جانی، یوسف دا ثانی حسن دا جانی، یوسف دا ثانی حسن دا جانی۔ گھوٹ نوشاہ کربلا دا سݨاواں۔ سہرا مالکا دا سݨاواں میں، سݨاواں۔ واہ واہ۔ سہرا مالکا دا سݨا۔ آہا۔ میں آکھیا فردوس برین دے باغ دے پھل آئن تے حوراں سہرا بݨا کے لائے آئن تیرے شہزادے واسطے۔ تاں کربلا دا جنگل تاں مہک ڳئے۔ ایہو شعر لکھا ہے، خیام خوشبو تمام خوشبو جا سہرا فردوس توں آیا۔ اچا سر رکھیج ڳئے۔ ہاں، کوشش کرے۔ میں آہدا پیاں بھئی سر اچا رکھیج ڳئے۔ صحابیاں کوں پیا آہداں ترلا کرائے۔ ہاں، بسم اللہ۔ ہاں بھائی۔ خیام خوشبو تمام خوشبو جا سہرا فردوس توں آیا۔ صحابی سارا، ترابی سارا، علی علی دا نعرہ لایا۔ آہا، جنت نہیں بݨ ڳئی۔ بسم اللہ کراں۔ اے تھوڑے ڈیمی تھیسن تاں میں آپ جو کھڑوتا۔ دعا جو ݙیندے ٻیٹھے ہو، تہاݙی دعا ایں ٹائم پارس توں بھی زیادہ ہے۔ صحابی سارا، ترابی سارا، علی علی دا نعرہ لایا۔ جا گھوٹ سہرا سجا کے آیا، جا گھوٹ سہرا سجا کے آیا، جا گھوٹ سہرا سجا کے آیا۔ ہاہو بہو جلوہ مجتبیٰ دا سݨاواں سہرا مالکا دا، سݨاواں میں، سݨاواں سہرا مالکا دا۔ سݨا۔ مہربان۔ میں۔ کیا بات ہے یار۔ سبحان اللہ۔ کیا بات۔ خلوص نال پھوڑی وچھدی ہے، تساں خلوص نال آندے ہو، میں نیت نال پڑھداں۔ او کریم وت خالی کیویں ولاواں؟ دستور زمانہ ہے، گھوٹ کوں سہرا پویجے تاں کہیں خاندان دے بزرگ نوں ٻلیندن یا کہیں محترم، مکرم، معظم شخصیت نوں یا کہیں پیر و مرشد نوں۔ ایویں نہ سئیں؟ شہزادے کوں سہرا گھن تاں حوراں آیاں بݨا کے، پوایا کائیں ہے؟ تے جیڑھی وری دے کپڑے ہوندن، او ہوندن بنڈری واسطے۔ اتھائیں ہݨ توجہ کرنی ہے، رخ بدلیندا پیاں۔ تیکوں صاحب درد سمجھ کے درد دی دعوت ݙیندا پیاں۔ میں بسم اللہ کراں۔ شفیق چاچے نے سہرا پایا، دعا دے نالے، شفا دے نالے۔ بسم اللہ، بسم اللہ۔ آباد رہو، وسدے رہو۔ پہلے ہک چار سطراں پڑھداں، وت اے شعر پڑھساں۔ بزرگاں دا لکھا ہویا بند۔ اوئے دستور جو شادیاں دے وچ اتے پاݨی ٻہوں لڑیندا، ٻہوں خلق سمالی تھیندی، اتے ہر کوئی رڄ رڄ پیندا۔ ݙسو یار، تہاݙے جواناں دیاں شادیاں ݙٹھیاں اس نے، شادیاں چ پاݨی زیادہ لوڑ تھیندے نا؟ واہ واہ، میں بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ ہے دستور جو شادیاں دے وچ اتے پاݨی ٻہوں لوڑیندا، ٻہوں خلق سمالی تھیندی، اتے ہر کوئی رڄ رڄ پیندا۔ نہیں سݨیا کہیں شادی دے وچ اتے تسا گھوٹ مریندا۔ واہ واہ، اے بزرگاں دے بند ہن، کیݙے درد دے ٻݙے ہوئے۔ نہیں سݨیا کہیں شادی دے وچ اتے تسا، ٻچڑا جیوی، گھوٹ مریندا۔ اوں سہریاں والے بنرے دا سر نوک سنان چڑھیندا۔ تہاݙی روحانیت، تہاݙا گریہ، تہاݙی مکاݨ۔ ٻیا ہک بند یاد آ ڳئے مہندی دے متعلق۔ اے بزرگاں دا بند ہے، تساں ہی رسم مہندی دی شبیہ ہوندی ہے۔ میں بسم اللہ کراں۔ قاسم دیاں پھپھیاں خواہش کیتی جو قاسم نوں مہندی لاوݨی ہے۔ میݙے مولا حسن اپݨے حرم نوں فرمایا، قاسم دے بازو نال تعویذ ہے، اے پڑھے کربلا چ لکھا ہویا، حسین نوں آکھیں ایندا عقد کریسی تے اجازت ݙیسی۔ تݙاں دی جناب فروہ میندی نال چا جلی ہئی۔ جناب فضہ میندی ݙٹھی ہے۔ میݙی سیݨ زینب آہدے، اماں فضہ، پاݨی کتھوں گھن آواں؟ واہ واہ، واہ واہ، کیا بات ہے تیݙے سمجھݨ دی۔ میندی آلا برتن چا کے علی دی دھی خیمے دے کونے چ ونڄ ٻیٹھی۔ عرض کیتا ہے، چا کے برتن میندی والا، بی بی ونڄ ٻیٹھی ہے پریرے، رو کے آکھوس اکھیاں کوں، اتے لا کے خاک تے دیرے۔ بی بی آہدی ہے، لوندے سکدے بن دے وچ پیندے پتر حسن دا سہرے۔ اکھیں کوں آہدی ہے، چا ݙیوو میندی جوڳا پاݨی، چا ݙیوو میندی جوڳا پاݨی، اتے کرو نہ لحظہ دیر۔ میں بسم اللہ کراں۔ ایہو شعر پیا پڑھدا ہم۔ شفیق چاچے نے سہرا پایا، دعا دے نالے، شفا دے نالے۔ شفیق چاچے نے سہرا پایا، دعا دے نالے، شفا دے نالے۔ اے پہلی تے آخری اے شادی، وری دے کپڑے وی نیلے کالے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے پہلی تے آخری اے شادی، وری دے کپڑے وی نیلے کالے۔ چا پا اے بنری تے گھولے والے۔ رووݨ ݙے۔ واہ واہ۔ چا پا اے بنری تے گھولے والے، چا پا اے بنری تے گھولے والے۔ عجیب قصہ ہے کربلا دا، سݨاواں سہرا۔ کھڑ بھائی، جیڑھے ویلے گھوٹ سوݨ پورے تھی ونڄن، سہرا پا کھڑووے، وت حویلی چ گھوٹ ویندا ہے سلامی دی خاطر، مستوراں دی سلامی واسطے۔ فنکشن تساں ݙٹھے ہوسن، گھوٹ ہی نال اے، سٻالا ہی نال اے، مستوراں دی سلامی واسطے آئن۔ خیام دے وچ سلام کیتے جا گھوٹ تے ہن سٻالا آیا۔ سلامی واسطے جو آئے گھوٹ سٻالا سیدزادہ، مستوراں ویلاں کیڑھیاں ݙتیاں؟ خیام دے وچ سلام کیتے، ڳیاں گھوٹ تے ہن سنبھالا آیا۔ بیبیاں نے ڳݨایا ویلا، پھپھی نے جوڑی کوا ڳݨایا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بیبیاں نے ڳݨایا ویلا، پھپھی نے جوڑی میݙو ݙیکھیں۔ کوا ڳݨایا۔ رباب اصغر کوں ویل پایا۔ رباب۔ بسم اللہ، بسم اللہ۔ اڳے منتاں منی کھڑے ہن، بھئی چپ کرو۔ میں نوکر ہاں سائیں۔ رباب اصغر کوں ویل پایا، رباب اصغر کوں ویل پایا۔ آہدی کے ہے؟ رباب آہدی کے؟ کوں ویل پایا، رباب کیا آہدی؟ اصغر کوں ویل پایا۔ دھیان کرݨا ہے نکے بھرا دا سݨا، میں تاں شام ویساں۔ سݨاواں میں، سݨاواں وسیرا اماں لڳا دا۔ بند پڑھدا خون دی مس نال لکھا۔ واہ میں۔ جݙاں ٻچڑے بݨرے بݨدن، پیو ماء خوش تھیندا ہے۔ اے پہلا بݨرا ہے، حسن ہی روندا ہے۔ ماء دیاں خیمے چ کوکاں آندیاں۔ تے میں او بݨرے دا۔ ہائے آ ڳیا پردہ جیندیاں خوشیاں تے لٹ پئے ڳئے، جیندی شادی وچ بربادی تھئے، جنڄ ساری روندی۔ واہ واہ۔ او جوانیاں سلامت ہوونے، قاسم دا صدقہ۔ جی آکھا چاچا سائیں، تھکاوٹ تو نہ ݙیکھیں۔ جیندی شادی وچ بربادی تھئے، جنڄ ساری روندی ہے۔ تساں جانیو، ایویں کوکاں مار کے رو جیویں 11ویں دی رات کوں علی دیاں دھیاں دیاں کوکاں آندیاں ہن۔ بسم اللہ۔ جیندی شادی وچ بربادی تھئے، جنڄ ساری روندی۔ پہاڑی مصائب دا۔ واہ واہ۔ او ڳیا سہرے پا کے وت لاش آئی۔ صدقے۔ او لاش آئی ماں کیویں جی۔ اچھا، اچھا سائیں، واہ واہ، واہ واہ۔ سچے عزادار تاں آواز دی پرواہ کریندے وی نہیں۔ میں نوکر جو ہاں۔ او ڳیا سہرے پا کے وت لاش آئی، ماں کیویں ݙیکھ کے سہہ ڳئی۔ کیتی چمݨ دی کوشش، نن لبھدے رخسار ڳلیندے۔ صدقے، صدقے، صدقے۔ واہ واہ، واہ واہ۔ صدقے۔ ایویں لاندی جا تے آہدا ہے، چاچا جلدی آ، میکوں اپݨی تاں نہیں، تہاݙی زبانی سݨی ودا۔ میݙی شکل تے تہاݙے حسن بھرا دی ہکا شکل۔ جلدی آ، متاں تیݙے بھرا دی شکل دی بے ادبی ہووے۔ سیداں، کوئی میݙا سنی بھرا ٻیٹھے، شیعہ واسطے نہیں، سنی واسطے قسم چیندا پیاں، اے ناطق دا قصہ قرآن توں گھٹ نہیں۔ سید ہی نہ ہوواں جو غلط پڑھاں، مینوں منبر دی قسم ہے، ایں رات دی قسم ہے، شبیر دے آوݨ توں پہلے لمے دے ابھے، ابھے دے لمے، ݙلھا دے ݙبھار، ݙبھار دے ݙلھا، گھوڑے بھڄ ڳئے۔ بند بند منظور ہو ڳیا۔ میݙا مولا مقتل اچ ہے، کیا ݙیہدا ہے؟ برقع پوش جوان ہے، جیڑھا چادر کھنڈا کے ٹکڑے چݨدا ودا ہے۔ کیا بات ہے، وسدا رہے۔ ہک ٹکڑا چیندا ہے، چمدا ہے، اکھاں تے لیندا ہے، وت چادر اچ پیندا۔ وت ٻیا ٹکڑا چیندا ہے، آہدا ہے، اوہو قاسم ہے، جیکوں ماں رنڈیپا کڈھ کے پلیندی رہی ہے۔ میݙا مولا کولوں آئے، توں کون ہے غریب تے منتاں لاوݨ والا؟ اے تاں سارے میݙے خون دے تسن۔ لفظ کون ہے؟ اوں جوان دا ویݨ ہے۔ او تیݙا ویر حسن ہا۔ اے معجزہ نہیں تیݙی سئیݨ دا۔ چن وی رونو آیا چھوڑ کے، میں بقیع کوں ودا ݙیہدا ہاں۔ اللہ راسی دی میں لاش دے ہر۔ بسم اللہ، جوانی ہوئی۔ ہائے، ہائے، ہائے۔ ڳل اڳلی سمجھے، ڳل اڳلی سمجھے۔ کیا دے حسن۔ او کئی لبھدے، کئی نہیں لبھدے۔ او نہیں لبھدے، وہی او کھا ڳئی درد بھرا کوں۔ جے خیمے گھن ڳیوں لاش دے وت ماتم ویسس ماں کوں۔ ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ۔ ایندی لاش خیمے نہ نیویں، ایندی ماں مرݨ توں پہلے مر ویسی۔ اچھا، توں میݙے بابے علی دی پڳ ہیں، وت مشورہ تاں ݙے، خیمے نہ نیواں، لاش رکھاں کتھاں؟ اے وی میں پڑھساں جو خیمے گھن ڳیا۔ غلط کریندا پئے۔ ٻہہ ونڄ۔ ٻنہاں دے عشق اچ مخل تھیندا پئے۔ میݙو ݙیکھو تساں۔ میݙو ݙیکھو۔ میݙو ݙیکھو۔ سارے میݙو ݙیکھو۔ توں میݙے بابے علی دی پڳ دا مالک ہے، حکم ݙے، وت لاش رکھاں کتھاں؟ آواز ہے، اتھاں لاش رکھ، جتھاں تیݙا سوہݨا اکبر نندر پیا۔ واہ واہ، واہ واہ۔ اڳلا لفظ میں ہک پڑھݨا ہے شاہ صاحب، او میرا لفظ نہیں۔ کہیں دا میں کوئی لفظ پڑھداں تاں مستند عالم دا پڑھداں یا پڑھے لکھے ذاکر دا۔ ہر کہیں دا لفظ میں نہ پڑھدا، ورنہ اپݨی محنت ہوندی ہے۔ جیندا لفظ پڑھداں میں ناں چینداں، اگر ناں نہ چیسو تاں منبر تے کھڑ کے چوری کریسو، چوری جرم ہے۔ اے مرحوم مغفور کنڈ سرگانے دا سیدہ حسن علی شاہ، جیڑھا جانے یا علی مشہور ہا، اے اوندا لفظ ہے، اوندی روح کوں ثواب پہنچ ونڄے۔ اتھاں لاش رکھ، جتھاں تیݙا سوہݨا اکبر نندر پیا کرے۔ اے سڄے اکبر دی لاش ہے، کھٻے آ کے قاسم دے ٹکڑے رکھن۔ پہاڑی مصائب دا۔ بسم اللہ، سڄے اکبر دی لاش ہے، کھٻے قاسم دے ٹکڑے ہن۔ ہک لفظ تیݙے مزاج دا آکھاں، ہک پاسوں گھوٹ ہے، ٻئے پاسوں سٻالا ہے۔ واہ واہ، تیݙے سمجھݨ دے صدقے، تیݙے سمجھݨ دے صدقے۔ سڄا ہتھ اکبر دے سینے تے رکھے حسین، کھٻا ہتھ قاسم دے ٹکڑاں تے۔ مرحوم فرمایا، ڄاݨے یا علی، حسن علی شاہ، ݙوہاں لاشاں دے درمیان حسین زانو زمین تے ٹیکن، آسمان دو منہ کر کے آہدے، وا غربتا، وا غربتا، میݙا اللہ میݙی غریبی ݙیکھ، میݙے سر آلے سوہݨے ٻچڑے کُس ڳئن، میݙا اکبر ہی مارا ڳئے، میݙا قاسم ہی مارا ڳئے۔ لاش رکھ کے خالی ٹرے خیمے دو۔ وارث والی وارث دا انتظار کرے ہا، بھرا والی بھرا دا، پتر والی پتر دا۔ قاسم دی ماں در تے کھڑوتی ہے، پٹ کے آہدی ہے، مولا، خالی جو ولے آندے ہو، میݙے قاسم وفا نہیں کیتی۔ صدقے، صدقے، ایں ویلے رات دے تیݙے سݨن دے صدقے۔ ہائے، میݙے ٻچڑے وفا نہیں کیتی، یا یتیم سمجھ کے بے پرواہی کیتی۔ نہ اماں بھرڄائی، میں تاں یتیم نواز حسین ہاں۔ لاش ایں واسطے نمی آندی، اوندا بند بند، ٹکڑا ٹکڑا اللہ دے راہ چ مقبول تے منظور ہو ڳئے۔ گھن آواں متاں توں مرݨ توں پہلے مر ونڄیں۔ آہدی ہے، مولا، میں پنجاں اماماں دی رشتہ دار ہاں، علی دی نونہہ ہاں، حسن دی زوجہ ہاں، تیں سردار حسین دی بھرڄائی ہاں، سجاد دی چاچی ہاں، رشتے چ باقر دی ݙاݙی ہاں، گھن آ میݙے ٻچڑے دی لاش۔ میں صبر کریساں، میݙی تمنا تائی، جݙاں لاش خیمے چ آسی، ایندے خون دی مہندی نال سر کوں خضاب کریساں۔ واہ واہ، واہ واہ، وسدے رہو، وسدے رہو، وسدے رہو۔ اچھا، توں انج صابرہ بݨی کھڑی۔ ختم مجلس۔ مقتل اچ آئے غریب، اوکھے تے بھاویں سوکھے، بھتریجے دی لاش چاہیے۔ میݙو ݙیکھو، لاشاں ایویں چویندیاں۔ خیمے گھن آئے غریب، کونجاں پہاڑ نبوت دیاں، مچھلیاں دریائے وحدت دیاں۔ ایویں لاش تے آئن جیویں جھک دو پاݨی آندا ہے۔ دعا پیا منگدا، خدا نہ کرے، ولا پیا منگدا، خدا نہ کرے، منظوری the time ہے، خدا نہ کرے، کہیں ٻڈھڑی ماں دا کھارے چڑھدا دنیا توں ٹر ویندا ہے۔ اللہ گواہ ہے، او ماں دی دید مک ویندی ہے۔ مینوں علم دی قسم ہے، جݙاں قاسم دی ٻڈھڑی ماں ٻچڑے دی لاش تے آئی ہے، پتہ نہ لڳدا سراندوں آئی ٻیٹھی ہے یا پواندوں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہک پرزہ چیندی ہے، سنڄݨیندی ہے، چمدی ہے، رکھیندی ہے، ٻئی کلی چیندی ہے، وت ٻیا ٹکڑا چیندی ہے۔ فضہ مونڈھا ہلا کے آہدے، میکوں پک ہے، جنہاں ٻڈھڑیاں ماواں دے جھئے لال ٹر ویندن، انہاں ماواں دی دید گھٹ ویندی۔ کیڑھی شے ڳولیندی، میں مدد کراواں۔ آواز ہے، اماں فضہ، میکوں قاسم دا ڳانے آلا ہتھ نہیں لبھدا۔ صدقے، صدقے، ٻیا ٻچڑے دے رخسار نہیں لبھدے۔ رخسار چمدی ہے، میں شاباس ݙیندی آیم۔ جناب فضہ ہتھ ہی لبھ ݙتا ہے۔ رخسار ہی ڳول ݙتن، رڄ رنی ہے قاسم دی بیوہ ماں۔ آہدی، اماں فضہ، جیویں پہلی منت لائی، ݙوجھی لا۔ رات دی پرنی ݙینہہ کوں اجڑی میݙی بیوہ نونہہ کوں گھن آ۔ واہ واہ، واہ واہ، معجزہ تیݙی ݙاݙی دا۔ اے معجزہ جوانیاں ماݨو۔ رات دی پرنی ݙینہہ دی اجڑی میݙی بیوہ نونہہ کوں گھن آ۔ آ ڳئی ہے سائݨ دی نونہہ، چھیکڑی سوغات غم۔ او جݙاں بیوہ دھی مظلوم بے کس دی آ لاش قاسم تے ڳئی ہے۔ کھلے وال حسین دے ٻچڑے دے ڈھل۔ سر توں چادر۔ کئی ٻیٹھو مکاݨی۔ واہ واہ۔ جیو جوانیاں ماݨو۔ بسم اللہ۔ کھلے وال حسین دے ٻچڑے دے ڈھل سر توں چادر پئی۔ مصلے تے رووݨے تاں ڳل اڳلی سمجھے۔ ہاں۔ او آہدے راوی ڳل پیو دے لڳ کے بی بی چر تائیں روندی رہی۔ آہدی ہئی میݙا ساورا رہے، نہ پیکا رہے، اڳوں شام سݨیندی پئی اے۔ آکھے بنری دل افگار۔ تیݙے مزاج دا مت۔ میݙا سہریا والا ٻیٹھی روندی آ زارو زار۔ رووݨ ݙے مکاݨیاں نوں، رووݨ ݙے، رووݨ ݙے۔ آہدے اڄ میݙا ہوندا وطن مدینہ، تیݙی جوڑ پاک مزار۔ بسم اللہ۔ ہائے۔ ہاں۔ میݙا سہریا مزار نہ بݨا سڳدی، مجبوری اے۔ ہوکے پئے ملدن، میں ونڄݨا شام بازار۔ ماتم حسین۔